በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በክርስቶስ ክርስቲያን በወልድ ውሉድ ዝተሰመሆም ስድራ እግዚአብሔር አምላክ ክቡራት አቦታት ካህናት፣ አሕዋት ዲያቆናት፣ ክቡራት ምእመናን ምእመናት ከመይ ኣለኹም? ከመይ መጺኹም? ከመይ ትኾኑ? አሜን። እቲ ልዑልን ልዑለ ባህርን ዝኾነ እግዚአብሔር አምላኽና ሕሉፍ ግዜያት ብሰላም ፈጺሙ ነዛ ሰዓት እዚኣ ኣብ ዕድሜና ደሚሩ ስሙ ክንጽውዕ ቃሉ እውን ክንሰምዕ ስለ ዘብቃዓና ስለ ዝፈቐደልና ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ፍጹም ንዑ ይኹን። ሓራይ እምበኣር እግዚአብሔር አምላኽና ኣብ መንጎና ተረኺቡ ክምህረና ክምዕደና ክመኽረና ደጊምና ደጋጊምና ንጽውዖን ነመስግኖን መጀመሪ ክኾነና ካብ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ከምቲ ኣቐዲሙ ዲያቆን ኤበንኤዘር ሓውና እቲ ናይ ዕለት እዚ ቴማ ከዘኻኽረና ጸንሐ ንዕኡ ዝድግፍ መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ናኸነ ንብብ ኢና። ከምቲ ኣቐዲሙ ዲያቆን ሓውና ክብሎ ጸንሐ ድማ እቲ ምምጻእና ረብሓ ምእንቲ ክህልዎ እቲ መጺእናዮ ዘለና ረቢሕናሉ ምእንቲ ክንከይድ ብልክዕ ነቲ ዝውሃብ ቃል ከነድህብ ይግባእ ማለት እዩ። ኣብ ቀድሜና ደው ዝበለ ሰብ ዘይኮንና ክንርኢ ዘለና ነቲ ዝውሃብ ቃል ምኽንያቱ ንሱ እዩ እቲ ንዓና ከርብሐና ዝኽእል። መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ምኽሪ ክፉኣት ሰባት ዘይሰምዕ ብመገዲ ሓጣኣን ከዓ ዘይከይድ ኣብ ኣኼባ መላገጽቲ ድማ ዘይጽንበር እኳ ደኣ ንሕጊ እግዚኣብሔር ብምእዛዝ ዝሕጐስ ነቲ ሕጉ እውን ለይትን መዓልትን ዘስተንትኖ ሰብ ብፁእ እዩ። ንሱ ከምታ በብእዋኑ ፍሪኣ እትህብ ቆጽላ ዘይነቅጽ ኣብ ወሰን ወሓዚ ማይ ዝተተኽለት ኦም እዩ። ዝገብሮ ኩሉ እውን ይሰልጦ። እቶም ክፉኣት ሰባት ከምቲ ንፋስ ዝብትኖ ብቕቡቕ እዮም እምበር ከምዚ ኣይኮኑን። ንኽፉኣት ሰባት እግዚኣብሔር ክኹንኖም እዩ። ሓጣን እውን ኣብ ማሕበር ጻድቃን ኣይክቖምን እዮም። ከመይ እግዚኣብሔር ንጻድቃን ይመርሖምን ይሕልዎምን እዩ፣ ክፉኣት ሰባት ግና ክጠፍኡ እዮም ይብል። እግዚኣብሔር ኣምላኽና ስለ ቃሉ ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ሓራይ ደጊመ ከዘኻኽራ ምእንቲ እታ ቴማ እንታይ ኢና ኢልናያ? ምሳሌ ምዕራፍ 29 ፍቕዲ 18 ራእይ ዘይብሉ ህዝቢ ወይ ከዓ ወለዶ ስዲ ይኸይድ። ንሕጊ እግዚኣብሔር ዝእዘዝ ወይ እውን ሕጊ እግዚኣብሔር ዝገብር ግና እንታይ እዩ? ብፁእ እዩ። ኣብዚ ክነቦ ጸናሕና መዝሙር ዳዊት ምዕራፍ 1 ድማ ምኽሪ ክፉኣት ሰባት ዘይሰምዕ ብናይ መላገጽቲ ጉዕዞ ዘይመላለስ ኣብ ኣኼባ መላገጽቲ እውን ዘይጽንበር ዘይሳተፍ እኳ ደኣ ኣክንዲ ከምዚ ዓይነት ተግባር ምስታፍ ንሕጊ እግዚኣብሔር ብምእዛዝ ባህ ዝብሎ ደስ ዝብሎ ነቲ ሕጊ እውን ንኽተግብሮ ኢሉ ንኽፍጽሞ ኢሉ ለይትን መዓልትን ዘስተንትኖ ሰብ ብፁእ እዩ ይኽብለና ጸኒሑ ማለት እዩ። ስለዚ ካብዚ ተበጊስና ኣብቲ ራእይ ዘይብሉ ወለዶ ስዲ ይኸይድ ዝብል እቲ ራእይ እንታይ ማለት እዩ? መሰረቱ እቲ ስዲ ኣብ ዝተገሊጹ ዘሎ ብኸመይ ኢና ንገልጾ? ብኸመይ ኢና ንርድኦ? መዝሙር ዳዊት እንታይ ኢሉ ከምቲ
لقام زي بلو بلقامن بلبابن تزي كوينو زي يقره أفراسنا باقلن أيتخونو إلو إذا ما نفرس لقامن تدا غير كالو نسخا نابتت دليو أنفت نخت مرحو تخيليها لقام زي بلون تدا كوينو جن نسو نابز دليو نابز فقدو ترايك وسدكاز خيل مالتي سلازي اتسدي مالت أبزي رأي زي بلو ولدو سدي خيد كبهال كلو اتسدي فالول مالتي فالول ويكا ممرحي زي بلو حجي من الباش اتسدي ببزح قالات كنفلطو نخيلينا ببزح ترجم مالتي نحن ترجم هيكوننا حجي نتا سدنسا ناب بعلقنا كالا كوموز مثل قالات راي قليتنا كن كودو سلا زي بلنا يتي اتسدي خيد رأي زي بلو نابنت كنوسد نخلينا ابنت انت دا ابحر تقعز لها امو مركب غيركا تقعز وي جلبا غيركا تقعز ترى لها نتا جلبا انت دا كومباس زي بلا نابي هتكيد نابي غصكا هتكيد نابز فقدت ان شاء الله فالوليو نابز وسدت كايات كتكيد ويكا معبل مسيو نابز قفعا كتكيد مالتي مغنياتو اوشت بحر خوانكا انا نابز انفت زي خيد يلكا بملكت كتغعس سلازي تخيل مالتي سلازي فالول اتراي زي بولو ولا دما فالول ويكا ممرحي زي بولو يخيد بحقق زي ابيهر زغعز وي ون حقق زي ابيهر زتغبرغنا بصيو كم زبلنا اتي راي كم ابنت كنوسد اتي راي زبل قال نبعلو اذا مصينا يازلنا حانتي متغبر ناي رايا اذ قبل كلخو راي حدا ناي موداتا تغعيسكا ناي موداتا تبصحو تنبرو نجاريو نزي كما أبنت تقيسنا كنرينا كما أبنت كلنا بيت كريستيان كنمالالس قبو ناي بيت كريستيان ممرلاس حيز اللهو مالتي قال بيت كريستيان ويون أكمزي تراحي منازلنا قاطامي كسبخ تخيليها كسبخون تخيليها كتمهر تخيليها تمهر تخيليها كتزمر تخيليها كتقدس تخيليها كتقدس وين تخيليها إذن كلهم تقبل كتسرح تخيليها كتمهر تخيليها إذن كلهم كم أبنت تقيسنا نزيهم مستقسنا ناتهم في السامي ناتهم نيموداتا كم أبنت انت دا بيت كريستيان ممرلاس وسيدنا بيت كريستيان ممرلاس رأي أيقونا كم رأي حزكان بيت كريستيان ممرلاس كم رأي كتقبل له يتقلنا وي كتنبرو له يتقلنا انت دا دحري اتي بيت كريستيان مستمالالسكا ترخبو عسبي ويون موداتا ناتو مالتي اترائز بحال مالتي حجي نتا رأي زي بلو ولو تبل ابتي رأي انتاي مالتي ينازلنا مالتي سلازي بقلقل أبنتات تقيسنا نمردي ب أبهزكيل معرف سلستن فقدي شوعات حدا ملأخت نركبينا إذ ملأخت زدما أتا ودسب آني ناب أكنداي كوينكا قالي كتنقروم يلغك اللهو ويكا شيمك اللهو زبل قال نركب مالتي اتشمت نسون تايو اتتزاز እግዚአብሔር እንታዩ አክንድ እግዚአብሔር ኮይኑ ነቶም ህዝቢ ኃጢአት ንኸይገብሩ ወይውን ካብ ኃጢአቶም ንኽምለሱ ንኸጠንቅቆም መልእኽቲ ይልኮ ማለት እዩ እዚ መልእኽቲ እዚ አሞዳታ ናይቲ ዝላኣኽ ዘሎ አካል ናይቲ ዝላኣኽ ዘሎ አካል እዚ በዚ ሰዓት እዚ ናብ አቦታትና ካህናት
أتوكيرنا خنزاربينا مالك السودما تكهن كلا أكلو انتهي كجبر يزلا أخزلو بيت كريستيان نخم ملالس وي وانت ملالس نخبل وي نخقدس وي نخمهر نسودي ترائي نايتي أقل قالي أيكونن انتهي دا اتاقال انت دارينا يا أكنداي كوينكا كتتنكم ينقرك اللقو حادثب حتيات انت قبره أمو نسخة كاب حتياتو نغملس انت زي نقرك ايو نسو بحتياتو كموتيو نسخة قنا بدومو تاكت كونيها كتحتاتيخا نسخة كاب حتياتو نغملس انت نقرك ايو أمو نسو كاب حتياتو انت تملسه انت زي تملسه نسخة نسو بحتياتو كموتيو نسخة جن كابدو من أسهل كوني خايب. سلزي تقلل زبالة نتقال انت راحيزنا يا اتعمل أختي سب كبحاتيات منتي كدحن كبحاتيات منتي ناس أنا خون بحافشة بهيوات نخنبر بصدق نخنبر إذا لا أخذ الله مالتي. سلزي نابوتات سلز بالكو أبوتات حجي بيتكرسيان من ملاس مقداس ممهار تراي زي كونه اتي موداتا رأي ملختي نايبوتات ندايز خونزلو نفس وكفسب أبيت كريستيان منبر تراي زي كونه كبحاتيات نصا خوينو مسغزي ابيهر نخحبر مغباري مالتي تراي مالتي كتمهرات خليها سبكوت خليها قديسكا وديسكا تفانوت خليها جن اتسبنسو امنتاي منبر مسغزي ابيهر حبيرو نخنبر مغبار اتي الرأي زخون مالتي قال كنسرح نخلينا كنمهارو نخلينا نمهارون لكع تماهرنا نخنسرح سريحنا انت خنقبر غنزب نخنمص ازو الرأي يكونن انتاي دا مودات اناتو انتاي مسرح كان انت اخا تقبر غنزب مسمصها انت اخا تقبرو سلازي ابزي اب يعقوب معراف 4 فقد 10 حموشته انت دا تغنزيبنا حدا ملئخت له ات ملئخت نس دما لعليلنا كب 10 خلت انت دا انبيبنايو اتم لومي وي صباح نابتا ከተማቲያ كنكيدينا ابو نجينا نبزح عمتات زخون هابتك ندلبينا اتبلو ويلكم نسخاتكم انتاوتيكم لو مترايكم صباح تطفوا مخانكم دو اي تستوعلنيكم بمبال وقسا يوقس قصلا بيلغن اغزيابير انت فقدس بهوت كنبرينا كمزي وي كمت دما هنغبرينا بلو يبل بحدلنا حقي سلازي اتي رأي كن حنصص كلناون وي رأو كنقمت كلناون بمن كون اب اغزيابير توكلنا اب اغزيابير اما عقيمنا اغزيابير انت فقدو انت فقيدو بهوت انت لنا اذ هنغبرينا كنبل سلازي كنسرح كلنا اتسرحنايو بسرحنايو زوتنايو ገንዘብ كنبلع كنسط ጥራይ يكونن ስለዚህ እቲ مسرح ካውን رأي አቀሚጥካ ነቲ رأي ንሱ ድማ ክትነብሮ ከለኻ እዝን ተዘይ ኮይኑ ግን ከምቲ አቀዲምና አብነት ዘሃብናዮ ፋልሉነቲና ንነብር ማለት እዩ أبي أيكم معرف حدا كفقد عسران كلتن كسب عسران حموش نزلو قال أنت تجنزي بناون جبرت قال كونوا رأسكم دا تبركم سمعت تراي أيت كونوا حدا قا سمع قال كوينو جبار أنت زي كونه نسو نتجسو بمستيات زر السبعي يوز مسل نسو ملكو يري كيدو كيدلو كا
بؤ انتاي كم زمسل يرسع اتي نابتي حرنت زهب فتصوم حقي أتكيرو زتمت أمتماتو دما زصنع نتز سمعو كي رسعها أب قبري زوعلو سبك أب كل قبرو بصو إيو يبل كم تقدمنا أبنتا تغسنايو كتسبخ تخيلها ويون كتسبخ تخيلها كتمر تخيلها كتمهار تخيلها كتسمع تخيلها كتسمع تخيلها جن اتموداتا سمعت رايتكن انتي دا نت السمع خايو انتي غبرو اتغبرو حجي بب حدا خنطقسناتن قالات اتي نابت حرنت زهب فصوم حقي اتوكيرو زطمت مجمرتا انتي برالو نتي فصوم هيوت ويون حرنت زهب فصوم حقي اتوكيرو زطمت أمتمات دواي بلن أمتمات وين أنت يزجبر زصنع أمتماتو زصنع نتز سمعو كير السعة كأ أب جبر زو علو سب أب كل جبرو بصوت إيو سلازي حدا بحدا ستيب باي ستيب أنت داريناين مجمرتا نتي فتصم دحنت ويون فتصم حرنت زهب حقي أتوكير كامت أمات بزي مستي أبنتنا أنت دارينا نتي أقميت كايو زلها رأي أقدمنا ونتاي كن ملصنحنا مزمور داويت نتي حق غزيابير نختا غبرويلو ليتن معلت انتاي زغبرو زستنتنوس بصويو سلازي نت فصم حرنت زهب حقي انتاي زغبر أتوكيرو زتمت أمتماتون ولا زلق زيبل نابتن زيبل نتايدا أمتماتون زصنع أمو نتز سمعها أبتكبار زوعلو سب نسو أب كل جبرون تايو بصوئيو سلازي تقلل كنبلو كلنا بعزنا منبرنا هيوتنا نمن تايو نابنت وانجي بيت كريستيان كنمالالس كلنا أتي أقمتنا يزرلنا رأي انتايو أفليبيسيوس معرف سلسة انت تجنزيبنا كاب فقدي أفقد عسرة كسب عسران كلتن انت دارينا تلعلي يزلو ملوك كنا ببون خلينا أفقد عسرة مسبس احنا نحنا قنا هاجرنا أبسمياتها كبادما نقولتنا أملاخنا المدحنين يسوع كريستوس نصب ألنا يلو سلازي إذا قال إذا مثل علنا وقحت أبحى بيت كريستيان نمال على سو وقحت أبحى كم زحجي تمالكوا أبيت كريستيان وعلنا أبيت كريستيان وعلنا نند أبيتنا فحيلنا دقيمنا هالهم خامسين لنا أزي اتكلو سعر نسعره اتكلو نمهار يكون مسورته كابتا نولد الله معلت مالتي توليدنا حدا تزاز الله نبوتات استوهابه أب ماتيوس ونجيل معرف عسران شمونتن فقد عسرت الشعاته كيدون كلهم أحزاب بسم أب نولد منفس قدوس ندات باكم أنا زنقركم عند مهاروم دك مزامرت هيجبروم كابتا نحنا دك مزامرت زخنا علت وقحص بحنا بغزيابير قصنا كن كيد كلنا نابيتو كن قسقس كلنا انتاي تناتنا راي ابيت كريستيان كنكب زنافقنا يوم سبات نركب ويون كمتي قال استنغرو ابتدحرواي زبن ازنوم سلاز الصحيوم قال زنغروم ممهران زدليلو زبن كمصيو سلتبهاله قال طراي كنسمع ازنا سلاز الصحينا ايكونن تقلل بزبله نحنا بيت كريستيان نمالالسولو طراي زيكونه كله سرعات نفصملو انتاي نمغباريو
ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ከፍቅደ 52 ቀጽልና እንተዳ ነቢብና መናሉ ዝሕግዘኒ ስጋይ ዝበልዐ ደመይ ዝሰቲ ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ ስጋይ ብልዕ ሓቂዩ ደመይ ከዓ መስተ ሓቂዩ ደመይ ስጋይ እንተበልዓኹም ደመይ እንተሰተኹም ንስኻትኩም ምሳይ ወይ እውን ኣባይ ኣነ ድማ ኣባኹም ክነብር እየ ከምቲ ኣነ በቦ ህያው ዝኾንኩ ንስኻትኩም እቲ ስጋይ ዝበልዕ ደመይ ዝሰቲ ድማ ብኣይ እንታይ ክኸውን እዩ ህያው ክኸውን እዩ ስለዚ ጥቕልል ብዝበለ ንሕና ንጓዓዞ ጉዕዞ ከምቲ ኣቐዲምና እውን ጠቐስናዮ ጥቕሲ ንሕና ሃገርና ብሰማያት እያ ክንብል ከለና ምስ መን ሕብረት ንኽህልወና እዩ ምስ ክርስቶስ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14 ፍቕዲ 1 ቀፂልና እንተሪእናዮ በኣይ እመኑ በኣምላኽ እውን እመኑ ልብኹም ኣይሸበር ኣብ ቤት ኣቦይ ብዙሕ ማሕደር ኣሎ እንሆ ድማ ስፍራ ከዳልወልኩም ይኸይድ ኣለኹ ስፍራ ምስ ኣዳለኹልኩም እንታይ ክገብር ኢሉ ከምቲ ኣነ ምስ ኣቦይ ክህሉ ዘለኒ ስኻትኩም ድማ ምሳይ ክትህሉ ኣነ ተመሪሰ መፅእ ክወስደኩም እዩ ክብሪ ምስጋና ንቃሉ ንስሙ ይኹን ማለት እዩ ስለዚ ንሕና እንነብሮ ናብራ እዚ እንሪኦ ምንቅስቃሳት ወይ እውን እዚ እንሪኦ ተግባራት ምስ እግዚኣብሔር ንኽሕብረና ንገብሮ ደኣ እምበር ኣብዚ ተደሪቱ ዝተርፍ ኣይኮነ ስለዚ ናትና ራእይ ኣብቲ መንፈሳዊ ስለ ዘለኹ መንፈሳዊ ራእይና ቤተ ክርስቲያን በፂሐ እንዴ ክንዲዚ ወርሒ ተመላሊሰ እንዴ ክንዲዚ ዓመት ተመላሊሰ እንዴ ክንዲዚ ኣገልግለ እንዴ ሰበኻይ ነይረ እንዴ ዘማራይ ነይረ እንዴ ቀዳሳይ ነይረ እንዴ ብዝብል ዘብቅዕ ኣይኮነን እንታይ ደኣ ምስ ክርስቶስ እናሓብረሉ ህይወት እዩ ማለት እዩ ናትና ራእይ እዚ እንተዳ ዘይኮይኑ ግን እንታይ ኢና ንኸውን ማለት እዩ ኣትፊቑማ ዲኹም ፈሪሕኹማ ወያ ስዲ መምርሒ ዘይብልና ኢና ንኸውን ማለት እዩ ኣንፈትና ናብ ዘይተፈልጠ ኢና ንጓዓዝ ማለት እዩ እዚ ጥራይ ዘይኮነ ግን ኣብ መንፈሳዊ ጥራይ ኣተኪሩ እንቲ ከምዚ ክርድን ኢልና ተሓፂርና ምእንቲ ከይንነብር ኣብ ተቐዲምናዮ ጠቐስናዮ ጥቕሲ ኣብ ያዕቆብ እንታይ ኢልና ስራሕና ክንሰርሕ እኳ ዳ ሓጢኣት ዳ ይኹን እምበር ንሕና ልሙሳት ኮይና ኢድናን እግርና ነጣሚርና ንኽነብር ዘይኮነ ክንሰርሕ ግን ኩሉ ስራሕና ኣመን ከነማዕቆበ ይነጊርና ኣብ እግዚኣብሔር እንተፈቂድዎ እዚ ክንብል ከለናኻ እግዚኣብሔር እንተፈቂድዎ እንዳበልና ብኡ ምኽንያት ገርናኻ እግዚኣብሔር ዘይፈቅዶ ተግባር ንኽንገብር ኣይኮነን ማለት እዩ ከማ ኣብነት እግዚኣብሔር ተፈቂድዎ ኢልና ንሰርሕ ሰሪሕና ገንዘብ ነእቱ በትዘእተናዮ ገንዘብ ድማ ራእይ ነቐምጠሉ ማለት እዩ ገንዘብ እትየ እንታይ ክገብር ዘለኒ የቕሬታ እዚ እቲ ዝሰራሕናዮ ገንዘብ እውን ራእይ ነቐምጠሉ ማለት እዩ ከማ ኣብነት እግዚኣብሔር ተፈቂድዎስ ከምዚ ኣብ ክንዲዚ ዓመት ከምዚ ክሰርሕ ኢልና እግዚኣብሔር ፈቂድልና ብየማንና ብፀጋምና ዝበልዕዎስ ሰትይዎስ ኢኖም እንዳወደቆ እንዳረኣና እግዚኣብሔር እንተፈቂድለ ኢልና ዘጥረናዮ ገንዘብ ቁልሕ ዘይንብለሉ እንተኮይና ምናልባሽ እቲ ራእይ ክብል ከለኹ ሕጂ ዘቐመጥናዮ ራእይ ክህሉ ይኽእል እዩ እዚ እውን ሓደ ካብቲ ራእይ ስለ ዝኾነ ዝጠቕሶ ዘለኹ ማለት እዩ ምክንያቱ ኣነ ሰሪሐ ክንዲዚ ከምዚ በልፂገ ወይ እውን ብከምዚ ዓብየ ንከምዚኦም ዝበሉ ሰባት ክሕግዝ እየ ወይ እውን ነዚኦም ሓጊዘ ኣብ ከምዚ ከብፅሖም እየ ዝብል ራእይ ኣቐሚጥካ ክትጓዓዝ ትኽእል ኢኻ ሕጂ ጥቕልል ከብሎ ምናልባሽ እቲ ግዜ እውን ሓሊፉ ይመስለኒ ካብ ስድነት ማለት ካብቲ ፋሉል ምዃን ወፂና ብራእይ ክንመራሕ ከምቲ መርከብ እንታይ ኢልናዮ ብኮምፓስ ትምራሕ
نحن دما اترائي لومو خوينكا أبلومي دويل كاكلها جنكا نروحوق وان بقلص تريو نجار مالتي أبروحوق أبلوم خوينكا جنكا نروحوق جزية بقلص تريو نزيد ما بق أبزخون كاس لزراء خايو بقليلي في الصم مالتها يكون بزح نجارات بزح ورد ديب بزح حالكي بزح جزية قلبك كايو بزح جنزب كوس دل كايو بزح صرفن وردتن كسعبل كاي خيليو جن أمود داتا كمتي قدوس هاوريا يطرس جلسو أتوم صادقان بحيل جدل زدحنو كابكونو ها اتحاتن عماص اندا انتاي فدو يلو بحساب لنا حقي صادقان بمنتايم زدحنو يبلنالو بحيل جدل زدحنو كابكونو اتحاتن عماص اندا انتاي فدو حجي با تقلل منتك كبل اترائي كنقمت كلنا ጥሪ ኢልካ ትበጽሖ ዘይኮነስ ብዙሕ ውረድ ደይብ ዘድልዮ ምዃኑ ተረዲናን ፈሊጥናን ግን ከዓ ከምኡ ስለ ዘለዎ ካብኡ ንኽድሕን ተገሊልካ ምንባር ዘይኮነ ብራእይ ክንመራሕ እግዚአብሔር ይደግፈና ራእይ ዘይብሉ ህዝቢ ወይ ወለዶ ስዲ ይኸውን كمبال دحنا اتحق እግዚአብሔር ዝፍጽም ግና ኣብ ሕግ እግዚአብሔር ጽኒዑ ዝነብር ግና ንሕግ እግዚአብሔር እንዳገበረ እንዳተግበረ ዝነብር ግና ብፁዕ ዝብል ቃል ብፁዓን ክንባል እግዚአብሔር አምላክ ቅዱስ ፍቃድ ይሁን ስለዚ መሃረና ስለዚ ማዕደና ክብር ምስጋና ይሁንኖ ዝነጠበ ዝወድቀ ዝተጋገሆ ቀለም እግዚአብሔር አምላክ በአፈቱ ጋር መላእክት ይርያርምልኝ ስብሐት ለእግዚአብሔር ለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክብር አሜን